و باز مردم ہستیں، اللہ پاک ہدایت بداں درسانا۔ پوری رمضان وشیں نیکیں ماہا زہریں گوں وتی براتا، گوں وتی پتا، گوں وتی ماتا، گوں وتی سیادا، گوں وتی وارثا، گوں وتی ہمسائگا، گوں وتی کس و عزیزا زہریں۔ رمضانی عبادتانی آرا پرواہ نہیں کہ زہر بوگا چہ اللہ چچو ناراض بی، قطع رحمی چہ اللہ چچو ناراض بی۔ اور سے روچ اگر یک مردم یکی گما ناراض بی، لا یحل لمؤمن ان یہجر اخاہ فوق ثلاث لیال۔ حلال نہ ہچ مومن واسطہ کہ وتی براتے گما سے روچ چہ گیش ناراض بی۔ ومن ہجر فوق ثلاث لیال مات دخل النار، یکی اگر ناراض بی بلا عذر اور ممیری جہنم روت، ہمینچو خطرناک ہیں۔ تو مقصد اشیں کہ قطع رحمی و گناہ ہے۔ پوری رمضان نیکی ماہ قطع رحمی کن، لیلۃ القدر وشیں شپ قطع رحمی کن، بس انتظار ہیں عید بے۔ عید کے بیتے نو روتیں، وتی منی حق پہل کن، اوشی حق پہل نہ، منی حق پہل نہ، پدا میڑاں۔ پدا کچو توتو مرگے سرا، چوکے سرا، پدا میڑتگاں، پدا مزیں عید پدا کینا، پدا رومناک کن پہل کن۔ پدا میڑتگاں، پدا دیمانو کسانی عید بے۔ زندگی بر ناراض، عید روچا حقاں پہل کنا، عید روچا معافی بی۔ تو اے گپانی کوئی ثبوت درگیج؟ اسلام آرا محدود مکنے پہ سے روچ تک۔ اسلام آرا کسانی عید سے روچ و مزنی عید سے روچ تک محدود مکنے۔ اسلام یک یعنی کہ لائحہ عمل، یک پورے نظام زندگی، سمجھتے نا؟ یک بلائیں تی لائف ہی، تی پوری زندگی ہے، پورا مکمل تی حیات طیبہ ہے۔ لہذا اشی توکا ہر وقت معافی بلوٹ۔ کجام روچی، کجام ٹیمی تو یکے دل گران کتا، برو تی معافی بلوٹ۔ آئی کرا برو منا کم پہل کا، اوشی منی حق ترا پہل نہ۔ بالکل یکی دومی را گلائش کنے، یکی دومی را حق معافی کنے، اللہ راضی بی چرتو۔ اللہ تی سجے گناہ معاف کن۔ دو مردم وقتی کہ وت موت حق پہلی بکنا، اللہ گناہ معاف کن۔ لیکن خاص کنا کہ عید روچ ما حق پہلی کن، اشی ثبوت نیست۔ ما وشن کہ مخلوق حق پہلی بکن، ما وشن کہ ہر یکی دومی کرا برو تو وتی دلاں صاف بکنن، لیکن خاص روچانی توکا پرچہ کنے؟ پرچہ تو اے روچانا خاص کتا؟ آیا ترا کوئی ثبوتی است؟ اگر ثبوت نیست تو اشرا دین سمجھگا، ہر چیز کہ دینا نیست آرا تو دین بسمجھگا، آ بدعتی۔ آ چیز کہ دینا نیست تو حدیث پچ کن بچار، آ بدعتی۔ سمجھتا نا؟ ما لیس فیہ فہو رد۔ بس آ چیزی کہ نیست ہیں، شرعاً ثابت نہیں، آ بدعتی۔ ہزاروں عید گوستا، نبی کریم صلی اللہ علیہ وسلم حیاتی چیچو عید گوستا، صحابانی سر چیچو عید گوستا، تابعین سرا، تبع تابعین سرا، یکی اب مزنی عیدا و کسانی عیدا نشتا و حق پہلی نہ کتا۔ وتی گناہانی معافی، حق پہلی وغیرہ نہ کتا۔ ہچ ثبوت نہیں چیزے۔ تو بہرحال یہ چیز نیست ہیں، سمجھتے نا؟ وقتی کہ نیست ہیں، باید مردم ہر وقت حق پہلی بکن، ہر وقت۔ مرچی بکن، باندا بکن، تو مرچی باندا نہ کنے، چیا تی خیال اشی کہ مرچی باندا نہ بی نا؟ مرچی چیا نہ روئے نہ کنے حق پہلی؟ باندا برو، چیا نہ کنے باندا؟ ترا یقین ہے کہ باندا حق پہلی نہ بی؟ انا للہ و انا الیہ راجعون۔ اے مئے بلائیں المیہ ہے کہ ما ہمے سمجھا باندا حق پہلی نہ بی۔ حق پہلی چوب تک کہ روچ چا مغربا در نیتکا حق پہلی است۔ پرچا ما شما دینا را پہ شش روچے توکا آورتا؟ اے چیز مبی، اللہ پاک مارا شمارا درستانا ہدایت نصیب بکن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔